اري ٻڌ نه. ها هلو. ها ٻڌاء نه. هڪ ڪم ڪندين ٿورا پئسا کپندا مون کي ڏيندين ٿورن ڏينهن لاء. اي ڏيندو مين نه يار توکي ڇا جي لاء کپن اهو ته ٻڌاء پئسا مون کي. اري کپن يار مڙئي کپن تون ڏيندين اهو ٻڌاء پوء ٻڌايان توکي ڇا جي لاء کپن. ها ٻڌاء نه. ها. اري هو ڊاڪٽر چيو ته آپريشن ٿيندو يار نارمل نه ويندي سيزر ٿيندي. ها. ڇا آپريشن؟ تنهنجي يار شادي نه ٿي آهي ڇا ٿو ڳالهيون ڪرين آپريشن سيزر پي وي ويٺو آهيان ٿورو. اري يار اهو ڊاڪٽر چئي هن ۾ سيزر ٿيو آهي نارمل نه ٿيو آهي ٻلي جو سيزر ڪرايو آهي ٻه ٻچا ٿيا آهن ڀاء ڀيڻ. اڇا ٻه ٻار ٿيا اٿس اڇا. ڀاء ڀيڻ ٻئي ٿيا آهن هڪ چٽڪ مڙي نڪتو آهي. اڇا ٻه ٻار هڪ چٽڪ مڙي نڪتو اٿس اڇا اڇا ڇو نڪتو اٿس اهو ٻڌائين ڊاڪٽر توکي. اري هو مان ڊاڪٽر کان پڇيو مان چيم پريگننسي مهل پاني پوري جي چٽڻي مٿان کير پيتو اٿئين ته ان جي ڪري ٻار چٽڪ مڙي نڪتو آهي. اري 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 اڇا اڇا چٽڻي مٿان کير پيتئين واه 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 تڏهن چٽڪري ۾ نڪتو اٿس ان جا 50,000 ته وٺي ها تو. جلدي ٻڌاء يار ٻلي به وڏي ٿي وڃي گهڙي گهڙي هاسپيٽل ڇڏي چي مونکي نه رهڻو آهي هتي. اري جلدي ٻڌاء مطلب ڇا وي سي کولي ٿي هتي ڀئي جلدي ڀائو وي سي ڏيو ته پهريون هٿ ٻيو هٿ نه چئي ۾ هڪ دفعو. اري يار ائين نه ڪر اري يار تو جيڪر به ڪنهن مهل ٻلي جا ٻچا ڏنا ته مان به ايندومين ساٿ ڏيندومين يار موڪل نه يار اري يار موڪل نه. مان پئسا ڏنم هڪ ڪم ڪر ميڊيڪليم ڪرايو ٿي ميڊيڪليم ڪرائي هو پنج ڇا 5 لک ڏيندي وڃ ميڊيڪليم ڪن. ڇا نٿو ڏين پئسا ٺيڪ آ دوست جي مدد نه ڪرين رات جو ڪتي جا ٻچا ٿو ڇڏين ٺيڪ آ رات جو ڏس تون هاڻي. ڇا ڪتن جا ٻچا ها موڪل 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 ايڊريس موڪل ايڊريس موڪلي نه. هل ٺيڪ آ سڀ ڪم ڇڏي ڪم ڪر 5000 موڪل هل جي پي ڪر. پوء ڏسون ٿا حساب، پوء ڇا ڪير اچي وڃي ٿو، ڏسي وڃي ٿو ته ڪجهه کائڻ چانهه پاڻي ته کپي نه، موڪل جلدي ڪر. اري يار تون 5000 کپني، 50 رپيا کير وڃي وٺي اچ، ڏتي وتي ڪر ان ۾، مون کي نه فون ڪر 5000 لاء يا 50,000 لاء، رک فون. اري يار اهو تون سڀ ڇڏ، تون پئسا ڏي ٿو يا نٿو ڏي، جلدي ٻڌاء يار ڊاڪٽر فونون ٿو ڪري، تون پئسا ڏيو يار جلدي ڪيو. اري يار نه ٿيندي، ڪجهه به نه ڳالهاء تون يار اهي. يار تون ڇڏ رک فون، الائي ڇا ٿو ڳالهائين، رک فون تون رک ڇڏ.